جی السلام علیکم دوستو، کیا حال ہن دوستو؟ ٹھیک ٹھاک ہو، تکڑے ہو، سیٹ ہو، طبیعت ٹھیک ہے، امن سکون ہے، خیر عافیت ہے؟ امید کرنا میرے بھرا دیس پردیس جتنا بھائی برادران جتھاں وی وسدے پئن ٹھیک ٹھاک ہوسن، تکڑے ہوسن، فٹ فاٹ۔ تو دوستو ݙیسو حال، طبیعت ٹھیک ہے، امن ہے، سکون ہے، خیر عافیت ہے، امن ہے، وقت ویلا چنڳے پاس تھیندے پئن۔ تے اوندے بعد وقت ویلا ݙینہوار کم گزرانہ، دیس پردیس، علاقہ وطن وسیب، جتھاں وی دوست بھرا رہندے پئو، وقت ویلا چنڳا پاس تھیندا پئے۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد تے شاد رکھو، وسدے رہو، آباد رہو۔ ݙیسو حال دوستو، کوئی نواں پراݨا حال ویلا۔ تے اساں ہک ویڈیو تہاکوں شیئر کیتی ہئی، سینڈ وی کیتی ہاسے، تہاݙے بھیجی ہاسے۔ تے امید کرنا کہ سارے سارے بھرا ݙٹھی ہوسی ساݙی کوں، حوصلہ افزائی وی کریسن ساݙی انہیں دی۔ تے مزید وی اساں دوستیں کوں اپیل ہے، گزارش کریندے ہیں کہ چینل دی اساں سٹارٹنگ کیتی ہے تے او مونیٹائز وی تھی چکا ساݙا چینل کافی ݙینہواراں۔ تے ہݨ دوستیں دی رائے نال چلݨے ہیں اساں، ساکوں دوست اپݨے جیویں رائے ݙیسن، اساں اوں رائے دے نال سفر کرݨے، اوں رائے دے نال چلسوں، اوں رائے نال دوستاں نال ٹرسوں۔ انشاءاللہ ساݙا گیت وی انشاءاللہ کوشش کریسوں تہاݙے سینڈ کیتی رکھسوں۔ ٹوٹے پھوٹے الفاظ جیڑھے ساݙے کولوں ہن تے ضرور بھراویں دوستاں نال شیئر کریسوں۔ تے اڄ موسم ساݙے کولوں تاں ٻہوں چنڳا بݨیا ودے، جھڑ شڑ وی بݨیا ودے الحمدللہ۔ تے ہوا شوا وی تھوڑی ٻہوں گھلدی رہ ڳئی ہے۔ تے رات تے ساݙے پاسے اتھاں تے بارش ہئی، تھوڑی تھوڑی آئن رم جھم ہئی، ٻہوں چنڳی چنڳی رم جھم چلدی رہ ڳئی ہے ساݙے کولوں، بڑی پیاری رم جھم ہئی۔